مراد، اي ايوا تدري معايا؟ لا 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 لا، عندي الباك. لا لا، نزير روحي هذا العام، عندي الباك والقرايه. لا لا، ما نبوجيش. لا لا، عندي القرايه. مراد، ça y est، c'est bon، bac كمل، جي تريني باش نديرو الباك. يلا، كيفاه؟ لا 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 لا، les vacances وفوت الباك والعام كاع وانا نقرا تامر. دروك نبدا نتريني للصيف. الصيف دروك نمشي للبحر، نمشي، خلينا نريحو شويه، نريحو شويه، عاد من بعد نبداو. الو، واه sport. لا لا، شو خليه، شو عندي صوالح دروك نديرهم importantes، خلاص على fac وكاع. صح، شو نعاود نعيط لك، نعاود نعيط لك، قرات، شو نعاود نعيط لك. واش الحاجه؟ يلاه نمشيو نترينيو. كيفاش؟ باقي ما نزيد نتريني انا؟ بغيت نساو déjà، كيفاش ما شبنتش؟ ها c'est normal، les sportifs ما يشبنوش. السلام عليكم الاسبانيا، معكم امين حميدو، plaisir جماعه. واليوم نهضروا على la rentrée parce que mais بدي بزاف تاع الناس يبداو يترينيو في هاد la période تاع العام، mais بزاف يقلعوا يترينيو la musculation sans programme ni والو، ولا on va dire sans un minimum de connaissances. و malheureusement c'est la première chose qui va faire que هذاك البنادم اللي يدخل يتريني يعيي راسو، مع التالي va abandonner. تو كيف انت راك ماشي دروك تخلص le mois تاعك، مانيش عارف، 2000 دينار ولا 3000 دينار باش مع التالي تريني غير une séance و tu vas abandonner، ومن بعد كي نجيو نسقسيوك علاش تقولوا ايوا كرهت، ما جاش خاطري نزيد تريني. Bon، déjà نهضروا على l'expérience personnelle تاعي. انا j'ai commencé la musculation sans rien du tout، je n'avais ni programme nutrition, je ne savais même pas exécuter les exercices, je n'avais rien والو. Les 2 premiers mois الناس تعبي معاهم ال shaker تاع la whey، يعبي معاه les gants. Moi je prenais avec moi الكناش، الكناش، le petit cahier comme ça, et j'allais parler aux anciens, je leur demandais des conseils: pourquoi tu fais ça, pourquoi tu fais pas ça, et à la fin je rectifiais ce qu'il fallait faire et ce qu'il fallait pas faire. C'est comme ça qu'on progresse. و ça veut pas dire que دروك مانيش نتعلم، مازال راني نتعلم ومازال نزيد نتعلم à l'avenir باش هاد ال bras يزيد يتفلق صاحبي، يزيد يتفلق، ينتفخ. الضحكه تاع الشرير توجع. Pourquoi je vais jamais arrêter d'apprendre؟ Parce que نهار اللي تفهم ال dossier تاعك وتعبيه معاك بلاصه باش installer، ça sera un abonnement à vie. À vie de تريني musculation، à vie، خصها تدخل لك في الدم، تدخل لك في الباكس، تدخل partout، تولي à vie كل يوم تريني. سما الا le but تاعك en musculation هو تريني وتخدم corps شباب باش كاع البنات تاع lycée يكحلوا فيك، ولا tu es une personne qui est âgée, tu veux juste préserver ta santé، ولا سيدي même tu t'entraînes pour te sentir bien dans ton corps، تريني تريني تريني. كل واحد عنده but وكل واحد راه حاب يوصل لحاجه اللي راه حابها، وحتى واحد ما تخليه يجي يفهم عليك ولا يدبر عليك في الدنيا. هذاك ال corps تاعك و il t'appartient à toi، وانت تحكم فيه. Et la fatigue n'est pas une excuse. انا الاول كي نكون ماشي نتريني في الصاله نحس راسي عيان، كاره، démotivé، mais كي نعاود نخمم في le but تاعي ونحطو مليح ما بين عينيا تبني déjà نشوف في الصاله. تسمى الا انت سمين حاب ترقاق، ولا سيدي رقيق حاب تسمن، bon تسمن، تعمر ب la masse musculaire ماشي بالشحم. طيب تعمر بالشحم كلي ما منا والو. كاع عندنا un but وكامل عندنا un rêve وكامل حابين نوصلوا للحاجه اللي راحنا حابينها. Alors ما تصيبش راسك سبايل. كاين شي بني ادم يقول لك انا ما عنديش الوقت، alors que هو يفوت نهاراتو كامل في ال salle de jeu ولا يقعد في القهاوي. وعاود تصيب العكس، تصيب شي وحدين نهار كامل هو يخدم، نهار كامل هو يكنسر، كي تبقى غير السواعه يمشي يتريني في الصاله ويخدم corps شباب. وكاين يقول لك لا انا ما عنديش génétique شابه. وهذه اجماعه نعرف وحدين يديهم مقطوعين، شفتهم في les vidéos، السيد عنده الباك مفلق هكا. والنهار اللي تعبس على هذوك السبايب وتدخل تريني وتبقى تريني كل يوم وكل يوم وكل يوم، تنجح وتتفلق. تسمى بركه ما تضيع في وقتك، parce que دوك يجي حال نهار دوك تندم على هالوقت. وراني عارف بدي بزاف منكم راهم نادمين على هالوقت. جماعه هذا ال corps تاعك، هذا ال corps تاعك وهذه العيشه تاعك، وحتى واحد ما دوك يجي ويبوجي لك ال corps تاعك à part انت. تسمى انت خصك تبوجي وخصك تتحرك. انا j'essaie d'aider tout le monde du mieux que je peux. D'ailleurs بزاف تاع الناس يجيو عندي، ils me posent leurs questions, je leur réponds. Des fois il y a des questions que je comprends pas, je fais des recherches, j'apprends. Faut savoir une chose, que moi je suis pas coach sportif, et aussi si un jour tu veux t'entraîner avec moi, si tu habites à 100 km, ça va être un peu difficile quand même. تسمى اختار تكون مع هذوك الناس اللي غلطوا واللي طاحوا واللي تعلموا واللي تفلقوا ولاو صحاح، ولا تكملها كيما داك السيد تاع l'intro. Bon déjà t'as pas trop le choix، انا نحكم. سما تبعنا وان شاء الله دوك تمشي بعيد بزاف. جماعة، c'est la fin de cette vidéo et avant de finir, toi qui me regardes, si tu as un ami qui est intéressé par le sport ولا سمين حاب يشيان ولا رقيق حاب يصحاح، partage avec lui cette vidéo, partage avec lui cette motivation، وبالك على سبتك انتينا دوك يخدم حاجة بال corps تاعو. Donc partagez la vidéo avec un maximum de personnes, partagez-la, partagez-la, ça me fera très très plaisir. N'oublie pas de t'abonner pour pouvoir me suivre à l'avenir. Mangez seulement, faites du sport. Boum.